محبي الموضة والأناقة وعشاق الصورة، مرحبا بكم في برنامج photoshoot اللي راح يطلع عليكم كل جمعة على الساعة 7 بتوقيت الجزائر على قناة الشروق. مشاهدينا، انتم اللي راكم تتابعوا فينا الآن تقدروا تواصلوا معنا عبر الروابط اللي راهي أسفل الشاشة وتخلوا لنا اقتراحاتكم، أفكاركم أو حتى انتقاداتكم، ورانا هنا باش نلبوا لكم كل طلباتكم. كما كل عدد راح يكون معنا اليوم fashion designer، makeup artist، photographer ونجم. واليوم نجمتنا هي مغنية ممثلة وشفناها مؤخرا في برنامج اربح مع ساهو اللي دار ضجة كبيرة. يلا مع بعض نستقبل فنانتنا سهيلة بلشهب، ولكن بعد ال jingle. 안녕하세요، معكم سهيلة بلشهب. باينة بلي دخلت في 안녕하세요، يعني نحب الكوريين، يعني أنا كيبوبية ملي كنت صغيرة. Bon، خلونا نحكوا. سهيلة بلشهب هذا الاسم مش اسم واغب كما الناس يسقسوا عليه، لكن هو الاسم اللي من صغري كبرت به كما خياتي كامل، خاوتي عندهم زوج اسماء. برنامج اربح مع ساهو، طبعا هذا البرنامج اللي خدا ضجة كبيرة، كنت toujours trend، كل ليلة ترند في تويتر number 1. هذه الحاجة خلتني نفرح بزاف في تفاعل ال public، les appels اللي كانت تجوز على المباشر، الضغط اللي كان كامل في الكواليس يصرى، ومن الاخر نطلعوا بنتيجة كيما اللي شفتوها على البرنامج تاع اربح مع ساهو في قناة الشروق. طبعا هذا شيء بزاف شرفني وفرحني وخلاني نتقدم اكثر واكثر في برنامج اربح مع ساهو، في التقديم يعني وفي كل ما يخص الاعلام واللي داير بها. طبعا ثاني كي قدمت نهار العيد مع الاعلامي لطفي كان شرف كبير ليا. ثاني ما كناش موجدين له، حتى عيطونا قالوا ارواحوا عندكم على بالش وشنو هكا وهكا وهكا. انت تلاحت عندي فيديو مع لطفي، لطفي اعلامي كبير، تعلمت منه sur place والحمد لله راني قاعدة نتقدم اكثر واكثر واكثر. style تاع سهيلة بلشهب، معروفة سهيلة بلشهب بال style تاعها حسب الموضة وحسب البلاصة، كما نقولوا لكل مقام مقال. بلاصة تستاهل سواري نلبس سواري، بلاصة تستاهل حاجة traditionnelle نلبس traditionnel. لكن شخصيا في حياتي اليومية البعيدة عن ال social media والاضواء والشهرة الى اخره، انا نحب نلبس بزاف امور simple. Okay، نصيحتي للمراة الجزائرية: be strong. Okay، ما كان حتى حاجة تقلقك، ما كل شيء راح يفوت. يعني علاش تقلقي روحك؟ انت على بالك بلي راح يعدي كل شيء وراح تكملي حياتك كل ما صرا والو. يبقى من الاساس ما تعيي روحك ما والو. شفت الفيديو تاعي على تيك توك هذيك كنت نبكي وبعد جبت ال make up ديما معايا، ماكياج وخرجي عيشي حياتك، ومادام كاين ربي سبحانه وتعالى ما تقلقيش روحك. هذه نصيحة للكل، يعني الجزائريين مش فقط المراة الجزائرية. And I love you so much. 사랑해. هي brand معروفة بال glamour touch والفساتين الملكية ديالها. سوشيك هي اللي حتلبس فنانتنا سهيلة اليوم. يلا مع بعض نشوفوا واش خيرت لها. Nesrine Haddad, une des propriétaires et fondatrices du magasin Sochic. Alors, on a ouvert le magasin Sochic, c'est une petite affaire familiale en fait, parce que أنا وأختي كبرنا dans tout ce qui est prêt-à-porter. Ma mère, elle avait un atelier de confection et elle faisait du prêt-à-porter. بدينا avec un petit magasin de 20 mètres carrés. Et puis دركا، الحمد لله، on s'est agrandi. Alors on a commencé par habiller des personnalités publiques. Nous avons habillé des actrices, des chanteuses, des influenceuses et même une ministre. On attend que هاد الجائحة هادية elle passe et puis on va reprendre les événements Sochic qui ont toujours été، الحمد لله، une jolie référence. Et puis pour Photoshoot, une exclusivité، إن شاء الله، on est en train de préparer. Sochic va se lancer dans le traditionnel, mais un traditionnel moderne qui va allier modernité et tradition sans pour autant toucher le patrimoine تاوعنا. Alors, المرأة الجزائرية, quelques mots ne suffisent pas pour la décrire, mais la femme algérienne معروفة بالصبر تاعها، بالطموح تاعها. Elle fait passer ses propres ambitions pour sa famille, pour se développer. و elle allie courage et ambition. Et ça, c'est très, très important. Normalement. Et toi? لاباس؟ Et après, il y a même des petites robes blanches très très soft, يعني très خفاف. D'accord. Mais حنا plus la Saumon هذه مع هذه عجبتني. آه، هذه. هذه. اه، la couleur باهية. باهية بزاف، نحب هذه. Couleur باهية. Même انت هاد les couleurs ils te vont au teint, يجيوك على le teint تاعك les couleurs هكا. La couleur. La couleur est très jolie. Je sais pas, il a peut-être la couleur de cheveux ولا je sais pas. Les couleurs راهم يجيوك كاع بزاف. من عندي شحال انا شعري هكا قبل. قلت لك كي راهو طويل دوكا ما كانش، il était pas aussi long. صح. ما كانش aussi كان long. قصير. كان كان هنا. قصير. صح. C'est ça. متميزة بعدة تقنيات في مجالها ومعروفة بالمكياج السينمائي اللي دار ضجة كبيرة في الأعوام الأخيرة. نخليكم مع ديا make-up artist حلقة اليوم. Coucou les filles, c'est Di Artiste, je suis artiste coiffeur, maquilleur, مختصة في المكياج, donc que ce soit pour les mariés, العرايس ولا les invités, بصح pas que. Aussi, je suis spécialisée dans le maquillage professionnel, c'est-à-dire tout ce qui touche à l'artistique, à la mode, des effets spéciaux pour le cinéma ولا le théâtre ولا la comédie musicale également. À côté de ça aussi, je suis aussi مختصة في ال relooking capillaire. Donc جميع وحدة اللي تنوي ولا اللي حابة, elle veut changer de tête pour un nouveau départ, on est là pour l'accompagner dans son changement. On va la conseiller concernant la coloration, concernant la coupe selon la morphologie de son visage, etc. Donc voilà. بزاف منكم aussi m'ont demandé: Dia, quelle va être la tendance إن شاء الله تاع le maquillage في هذا الصيف؟ Alors la tendance pour cet été va se baser beaucoup plus على le teint. Ça va être un teint éclatant, glowy. وعلاش؟ Bien sûr, نروحو, on va sortir, on va voyager, etc. نروحو للبحر, on va bronzer. Donc il faut mettre en valeur هاد le bronzage avec un teint éclatant, des couleurs qui vont un petit peu dans le rose, dans le pêche, dans les dorés un petit peu. Voilà, pour être un petit peu pétillante. Concernant le cheveu, عندي نصيحة نمدها لكم qui est très importante, هي انه لازمكم vous protégez votre chevelure في هذا الصيف, donc من les agressions extérieures, que ce soit donc السمش, les rayons UV ولا من le sel et le chlore pour celles qui se baignent. De toutes les manières, le salon de coiffure ولا le studio maquillage, il est à votre disposition pour vous aider dans votre relooking ولا votre mise en beauté. مالك إسماعيل تألق في ال fashion and beauty photography. وصور العديد من ال celebrities. يلا مع بعض نشوفوا واش جاب لنا كاتم لنهار اليوم. مالك اسماعيل، مصور محترف. البداية تاعي كانت في 2014 في مدرسة الفنون الجميلة. أنا كنت رسام وفنان تشكيلي، ما كنتش قاعد داير في حسابي بلي ندخل في هذا ال domaine تاع التصوير و l'audiovisuel. هي هذاك الوقت ما كانوش عندنا صور اللي نستعملوهم باش نديرو des tableaux، شغل des photos اللي ننسبيريو منهم باش نخدمو des tableaux. شريت appareil باش نصور les sujets اللي نخدمهم، اللي نحولهم كرسمات ولا des tableaux peinture. كي بديت نصور، كي نتصور تصويره واحدة نقعد واحد شهرين ولا 3 شهور باش نحولها للوحه تشكيليه. ومن بعد لقيت باللي في التصوير نكسبريمي زعما rapide، في التصوير نكسبريمي rapide على la peinture بلا ما نضعفوا من الفنون التشكيليه ولا من الصور، parce que c'est différent ومجالين ما يتلاقاوش كامل. mais لقيت باللي انا les messages تاوعي يلحقوا rapide على الرسم ولا الفنون التشكيليه. اما عجبني الحال وكملت فيها. c'était pas prévu كاع ندخل في هذا ال domaine، mais الحمد لله. ال shooting تاع نهار اليوم، سهيلة خيرنا لها un thème اللي يليق باللبسه تاعها، بالماكياج تاعها. خلونا من بعد نكتشفوا الصور. مشاهدينا الكرام، وصلنا لنهاية حلقتنا نهار اليوم. اللي ما شفناش ولا اللي حب يعاود يشوفنا، تلقاونا عبر صفحتنا اللي هي ظاهرة أسفل الشاشة. موعدنا معكم الأسبوع الجاي. تهلاو بزاف في روحكم، سلام.